سامعین محترم، یہ تھے زبان محمد علی کربلائی، تشریف لاتے ہیں مدعی آل محمد سید علی زین بخاری، ان کے بعد ذاکر آل محمد جناب زہیب حسین اب اسلام آباد وہ خطاب فرمائیں گے۔
قبولیت دے، علی عبادت دی جان بن دے. ماشاءاللہ اگر سوچ سوچ کے بول رہے ہیں شخصیت دے بولن والی قوم نال دا خطاب ہی نہیں، ذکر دے بولن والی قوم ہو، علی دے قدمے قبولیت دے، علی عبادت دی جان بن دے، علی زمانے دے زیب و زینت، علی شرافت دی شان بن دے. جیویں مالک نے تو ملکہ اور معیار عطا کیتے، امام بارگاہ ادا خانہ شاہ یوسف کرتے جس میں بے کے معیار سماعت دی دلیل پڑھنے، علی دے قدمے قبولیت دے، علی عبادت دی جان بن دے، علی زمانے زیب و زینت، علی شرافت نشان بن دے. اگر صدر جا کر دے دلو عظیم موسی، علی کا دشمن خدا کا دشمن، خدا کا دشمن شیطان بن دے. تو چپ کر گئے ہو، میں تو سماعت کو کم نہیں آ سکتا، میں اپنی محنت کر کے ایک شعر پڑھتا. علی جسم تے تبے کا ڈوبتا، علی جسم تے تبے کا ڈوبتا، علی جو پہلے قرآن بن دے. تو چپ کر گئے سو، ارمان لگ سی کی عزت ہے در جڑے ہاتھ بلند ہو سکے نہیں فالی نہ ہو سکے. علی جسم تے تبے کا ڈوبتا، علی جو پہلے قرآن بن دے. چاند پہلی تو چھوڑ رہا تھا ہی، علی کے چہرے دے گرد روم دے، پچھلی پندرہ کو سر نوا کے جناب حیدر دے تیل چھوڑ دے. بسم اللہ الرحمن الرحیم. اول نام محمد، اوسط نام محمد، آخر نام محمد، وا کل نام محمد بوالے بلند سلام. یاد رکھنا ہے مجھے مجھ کسرت نال بزرگن پہ جس مقام تے میں تہاڈے ذہن تے زحمت بھرا بزرگن نو اجازت دے انہیں اشارہ کرے سن تے میں دروازے چھپا، لیکن جتنی دیر میں بادشاہ دا ذکر کراں اگر بول نہ سکوں تو توجہ ضرور کراں. نبی نے سلطان نبی کی حدیث سے سادہ پہلا محمد ہے، اس کو مختصر کی کرام میری ذات کی چاہیے ہونے کے دارے میں تدبیس کی تھے. اوسی تو نام محمد، سادہ درمیانی بھی محمد ہے، آخر نام محمد، سادہ آخری بھی محمد ہے. میرے خاموش دوستو، نبی نے سلطان نبی کی فرمائے دے وا کلو نام محمد سسار محمد ہے. عام طور کوئی منطق میں پیش کرنی نہیں، حسین نے نبی سلطان دی نبی مفہوم زمانے دے ذہن وچ، پہلا محمد نبی خود دے، آخری سارا قائم بھی آ. لیکن میں دسنا چاہنا اے صیغہ عظیم دی حدیث سے، اے صیغہ جمع دی حدیث سے، بھائی عربی چ 12 تک سی گئے جمع کاؤنٹ نہیں تھی دا 12 ہو جا تو من تقلیل آیا تھے نا قلیل حدیث ہے نا قصیر دی گات بھی ہوندی ہے. بس ایو کچھ دسنا چاہنا، نبی دا سلطان دسنا ہے چاہندا اے جڑا 6 مہینے دا ہے او بھی محمد ہے، جڑا 32 سال دا کڑی دا جوان ہے او بھی محمد ہے، بیا جڑا 11 سال دا قاسم ہے او بھی محمد ہے. راضی ہوئے بڑے ہولے ہولے سب، تساں میرے نال راہ لاسو، آواز نمی ہے چہرہ نمی ہے پیا، لیکن دو علماء دے درمیان کھڑے ہو کے ذکر حسین بادشاہ دا کرنا چاہنا. 58 سال دی ڈیوٹی سروس کیتی ہے میرے بزرگ اس منبر تے، سلطان الاکرین کی علامہ سید مدا حسین شاہ ہو گیا، میرے استاد محترم ہیں، میرے نانا جان ہیں، میں او بھی آ کے شام کو 8-9 بجے تقریبا پڑھ سن، جڑا قصہ میرا ہے کہ تو میرے کو سن لو. نبی ہیں تو سلطان نبی بھی فرمیندے سارے سارے محمد ہیں. نبی تو جب مفہوم کیا بیان کی دے، نبی دسنا ہے چاہتے ہیں سارے قول اس فرق نہیں، سارے فیر اس فرق نہیں، ساری صورت اس فرق نہیں، ساری سیرت اس فرق نہیں، سارے اٹھن بہن اس فرق نہیں. عظیم امام بارگاہ اچ عظیم فکر اپ یاد آ، نبی پہ فرمینے اگر اس سمو سارے سمڑے دی فرق نہیں،
ਸਮਾਪਤ ਲੈਣਾ
اگر مجمع کوئی آکے کے ذاکر دی گفتگو تو ہو سکتے تا ذاکر دا بھی آکے کے مجمع دی سماعت تو ہو سکتے اگر وزن دی بات آگئے تا آج ذاکر دا نہیں ہے بھی وزن میں مجمع نہ کرنا چاہنا جبریل عرش دا بابا علی آواز قدرت جبریل عرش کیوں بڑا یہ نے آواز جبریل ای مالک دیکھ ہوا دے نبی سنتا کی بیٹھا ہے چلو جوان نہ بولے بزرگ نے دا جملہ پیا دیکھا نبی سنتا کی بیٹھا ہے آواز قدرت ای وان دیکھ میرے سلام دے درود دی بھیجی اج پوری بدخوری دا ترا جبریل پرواز شروع کیتی عجیب رنگ ہے پیا پوری طاقت لا جبریل پرواز شروع کیتی ہے میرے بزرگ جوان عزیز تشریف فرماؤ عجیب رنگ ہے یہ بالکل قریب ہے ایک مکڑی ایک عنکبوت ہے جے دار دے منہ تے آ کے جالا بُنے اتنا نفیس جالا ہی اندروں کوئی اچھا بولے باہر آواز نہ آوے باہر کوئی ہونے جی بولے اندروں آواز آوے اللہ
لعنت بھیجا تیری ذات تے سن جو حسین کربلا آیا ہوئے ایک دفعہ زیارت کراما قتل کرا دے وی گلا ہی نہیں اے دیکھ تے حسین دربار وچ موجود تے اللہ دارو ہر کرسی دا مختار نگاہ کیتی شریف ہے نہیں امام نظر نہیں آئے ہر لفظ تو اپنی مرضی دے سنے میں سیدہ تیرا مہمان ہاتھ بھی بدے نہیں وہ لفظ تے آئے ضرور کری روان نہ آوی ہر کرسی دا مختار نگاہ کیتی شریف ہے نہیں امام نظر نہیں آئے در پہ زنجیر ہے مختار لیکن ظالم ہے دربار حسین نے قابل نہیں بے کوئی شبیر نکال اللہ دارا چھپ کے تخت تلوی کوڑی پہ کش چائس مرد البارین جو مولی جو گلاب اٹھائے سے ایک سر ظاہر ہوئے جیتے سجی دیا دلفہ کھپے کھپے دیا دلفہ سجیر اللہ دارو اپنو کٹے ہوئے کاری دے اکبر دے جیگا تھا پھر آپ پہ جیتے ملک میں جائے واجے میں پہی آئے ضرور کری ہول رہے اللہ پہ اللہ مختیار کھان لاوے تا آواز پہ اللہ مختیار میری بیٹی روح پہ اس میں نے دیکھ کیا دے مر مرنا دے بعد دو مرنا دے کون ہے آواز یہ مسافر حسین میرے پیر در مرنا دا مختار تخت نورائی بیوی زینب دی آواز آئی ہے بھاری میں بچرا چاچے گلو مدن گئی ادا دارو پوڑیا والا چڑھدا یا دامن کرسی دی گئی ہے مختار دے حجوان میرا پیر مارا گئے سید دی آواز آئی ہے چاچے